أزولا ميدار زمر ذاكي أكن نسمحتي أس أي نظران يثمر تقبيليث ششفان 14 جوان 2001 ساقي ميدنا رزال ذاكي لقرا أنتو أي نظران 2001 أمشي لقضي أنتوي أنتوي تقولاونا ونتتو يرا لي ديتونو كابيل يقلنا مازاليتنا 2021 أثنتاونا الأحباس شفنا le 14 juin 2001 une marche grandiose qui a été organisée par les Kabyles en demandant des revendications nationales, une liste de revendications qui a été préparée à l'Aqsa, au cœur de la Kabylie. Mais malheureusement en 2021 ولاش شو دي يفدرنا في تقبيليت في ثمور تقبيليت واش شو يفدرن فلنا يفدر كان ثانتورا اختا كوزين نوغاد لي تيروريست مي اساكيد نيني ونتتو يالا اين كان يبغاو دافو دايره غير يخدم دا يبغى كان يستو غمنوغنا غمنوغ التلويث غمنوغ في تللي غمنوغ في ثوذرت في ثوذرت من كوني ميدوذن النظام صافي ساقي كون ونتتويا هذا نظران 2001 14 جوان اين يموثن يتموت depuis le mois d'avril en 2001 jusqu'au mois de juin 2001 ونتتويا les 128 تمشي ونتتويا les détenus en 2021 الى قافوس دوك فوس لكن نعاون لي دوتونياكي ياكنو نتتويا مزروينا مزروي تمور تقبيليت il date pas de 2001 il date de 49 de 62 de 54 de 80 على ما 2021 وكنا نكمل ماشي كني دنفرا غير اما ماشا لكن هاد نسمحتي 2001 14 juin le 14 juin c'est une journée de la nation kabyle باين إديس خلق وموسو ففراني من موسو فراني من تموت تقبيليث القرويس مسس الواي فرحات السعيد نوني ديالنا le 14 juin comme journée de la nation kabyle مشي كني يسكني البابل kabyle نعود ذا قبيلي الناي أمشي سكان ليمن أمشي نسعى أيذو نسعى ليمن نسعى ليتا نسعى تو لا لي سامبول سعى نكيذو نيامون أفيا نهجده اللي وساقي أهلنا ذاين كان سوسيت خاطر لي كونديسيون سانيتير أورجنتالا نخدم نكد نهجا ماشا أساقي نخدم هيدا كاع في ساسان أنا اللي في ساسان مكان نبدو par la levée du drapeau puis une minute de silence à ثمور تقبيليت le mot après نسري مساس الواي نسري le mot مساس الواي فرحة السعيد après دياتيلي une présentation du projet de référendum de وين غتفك en détail وين غتفهموا تبثنا حاسبه رمضاني تبعي après ديري ان كونكور اكن نصحفظي وراونا لي فالور لي من ناسيونال كابيل هذه لي ان كونكور ندار تغني يمشطح حقي لي من ناسيونال كابيل اتيلي ان بوز اتاه لا ان اكسبوزيسيون دو نوتر ارتيست حميد ثذاكي après des inscriptions زعما خمتين بوز عندها sur la gauche des renseignements pour les inscriptions pour l'adhésion à la coordination au Nivran pour toutes les informations concernant le référendum pour la vente des drapeaux et pour guardan نغوي يبغانا يسون الجو نغمان ثذاكيني après message de la coordination استنفك اختي تفهم مس كريمه الشاب هذا ديني après نخدم نوتر بوز après message de la clôture استنفك دموع سعيد هذا كي
ابري تقيم موك ذاكيني كنا نخدم فوتو دو جروب غادي كوم سوفونير غنمشي نخدم شاك اني ثورا اكون نج انا ديت على لوفي الدرابو نوري الدعمه هذاكي أزف لون السوراي جمال أزن سوروك إورا شي مشطح إما ولا نبرا شي مشطح هتني داوينا رذاكي كنا نسالي سناك أن يقبيلي وقبلنا عدي أروك باهي لنا السوراي إورا شي مشطح هاتو السنة أتصدي السنو السنة تقبيلي تما ولا نبرا شي مشطح أوث دا أنا شقيتي حديناكي هذا نخدم يسن أرفاذ بنا يجي نعم ولا شو غيره. تنمرت الون كني الدنيا يتزورا يدرول من ساعة الناي يدرول من ساعة الشغرث يدرول من ثمور ثقفيلي ساعة إمني ساعة البرلمان يدرول من ثمور ثقفيلي ساعة الجوفرنمون يدرول من ثقفيلي سوالين سيد ثمورة تيفرانين ثمورة مقرانين Amzonek Nsamourth, et c'est définitivement la Kabylie est un pays, la Kabylie est désormais un pays
أين إلا كذيري أغرفيس الراويس يسيس ذو الراويس أراتي سفدن ماشي ذا نكوني إذا غرف أمزوارو الدونيث إدي كرنو منو غماكي لا نويدي ديكرن اللي كونديسيون أندرا دنفن نكوني يرنا مالغريسا رزانا سالو والحفيسنا راه المي بضنا تيمون نتنسنا مثل اللي نسن ولاش تمورتي الدونيث يديكرنا في اللي نس تغال دو كفرير ولاش تمورتي الدونيث يديكرن أتروح تيمون نتس يرزات واعدها ويرزات وين تيغربن عندها لا كونفيكسيون عندها لا فوا عندها لا كونفيكسيون ولاش وين يزمرنا كيدير بريد ريال بريد واش وين يزمرنا كيدير يحبس تمول تقبايلي تكزميس للرئيس. Ce n'est pas faute d'avoir essayé de cohabiter, de collaborer. Malheureusement, les efforts n'ont que les سروحنا ناري غزر. الساقي ذاس بسمكتين وزكيا أزكيا 14 يونيو آية مثلا تستمثل. Le 13 juin, يشفنا الساقي des milliers, pour ne pas dire des millions de jeunes kabyles تهجيني من سنة روحنا الجزائر يفاسنا ندير ما وين نروح نستكتي وين نروح نسلكوا أكيد زعما نتسرقوا هاد نسوثر هاد نسوثر إذا فلنا هاد نسوثر ديالنا هاد نسوثر عيلنا كويلنا مالوريزمون ما تيدينا كي زداخل البوليد يتفاغ يتفداد وشبوبي مالوريزمون أمورا مقران ذي السن المزيني وروغال نتراري مولانا السن إنغاثن وذاقوا مهرسان إنغاثن وعذاو إدي سن تجليط كيقارن نكوني لي زالجيريان نو نو سون با دي زالجيريان نوثني زران دا شوتن نكوني نزرا دا شويه لكن تسيوض تجبض صرصاص ستنكحارين سلاح الكراء في المزيان نغان ويدي سان 18 سكواس ني ثودر تنسن 12 سكواس ني ثودر تنسن نغان ويدي سان 20 ني ثودر تنسن نغان ويدي سان 50 60 ني ثودر تنسن خاطر كرند كانت دينين نكوني نبغى تيل اللي نبغاني لي مذانا ونبغى راني لي سداو زاكرو اساكي ذاكي كنت نسمحتاي اخران مياكال دار ذاكي اما انا ماشي نكوني كان يدي مياكال نار ذاكي امريكانو غافا ساكي مياكال شيكاغو مياكال سان فرانسيسكو مياكال نيويورك مياكال فيلادلفي اخران كوني ذاكي مونريال اتسمحتها كاني ويذ يفانا النار كان داد مياكال ساكي وري الهران وري ولاش ترونسبورار غورس إلا قرايات مثلا نسوت باللي قرا dans une période de pandémie et pour obtenir cette autorisation نروى الحف نروى سوى الأور نسينوا قرنا قرن السواد tout était au conditionnel مرة تسرحن مرة تسرحن لا يغالف كان قدام كناكي وغادف كان الولاد يشتري الكاغل وكان يغادي يصحن نبغى نخدم دايم قران دايرها ندير لا ترونسبور مالوريزمون وكان يغادي يصحن دونك مثلا نفس كان فولاولنا كنا قلنا نسد مونريال نور لنويد يسن سي كيباك لنويد يسن اوتاوا لنويد يسن مونريال هذا لنويد حسني من سناتفن وريد نويد تمورتي صروحنا افضل دي كيلومتر كنا مانيفيستين يعني تمورت ne sont jamais sur هذو انا ري خمن نسن ياثنا وين الحبس لازم الحال ما مثلا او دينا افداكين بوساكي هذه كمل اشو كان لانتوك لي زانفورماسيون دو لا كورديناسيون ذاكي ويدي بغانا وين لي زانفورماسيون دو لا كورديناسيون ثلاثه طبعا نظن لي درابو الناين قبايلين لا طبعا نظن ان ويدي بغانا فهمن امشي دو لو ريفيروندوم لو ريسونسمون الا ناكيو كلان ذاكي لان وإذا راه ديسفهمن وإذا ديسفهمن يا لي ون يا لي يوث ثان ميرثنوان ثاني ميرثنوان
ثانية ديفدون مساس الواي أزول فلاونا كما فلام أزول دحميان صغور مساس الواي نونا بدا قبايلي وعضيل إي مغناسين نتيمونا نتيثموس قبايليت ياكدو ذاك يقرح الحال في البطل يضرغون أما دي ثمورث قبايليت أما ندا نظام عطاس ينسى بوينا الحبس ديال البطل اما لي زانديبوندونتيست ناغ لي حراكيست روا ناغ سوسون دي بريزونيي بوليتيك هاكن مالان السثور ايوا كنا تسلحن السوريول ويرنا بلا كرا نشرط سي ثما نو دابو مهرسان اسا نسمكتاد سيكلي جوج الاف ويون et de Drande le 14 juin 2001 اسمي غليت في الكراض اسمي يوزلني دمن أغرفق بيليون بشوش مشوش يصب الجزائر. Il y avait plus de 2 millions de Kabyles يروحن لحن ديال الجزائر. تلقى مدين تقلع ديالنا ايوا كاين غدوسن غدرجمن سوف غند دي كريمينال في الحبس ايوا كاين غدوسن نون سولمون رحنا المزيان ديال القاقن مي اون بلوس وسنا غيد ويرنا لقمنا غيد. L'Assemblée nationale, le Parlement algérien, qu'ils ont essayé de renouveler, ça a été un fiasco total. Mais à l'époque, l'Assemblée nationale avait observé une minute de silence à la mémoire d'un Palestinien. Donc, on a dit au contraire, Raphaël, nous connaissons, on a dit أبل في الخير يلا سيدي مرارا يلي اسمي غادي نتسمكراب اسمي تسازلني زمن اسا نيفيسن اسا نوكاريسن خدمت دما بلوبيراسيون زيرو كابيل اي بان ايزاريل زيرو كابيل دون لي زويرنا الساكينيا نفكلاس نيد ذا شو نسوا ذا شو نلا تنميرت نوان امنو غادي يكمل ونستويا ويدي لا ديال الحبس فلاسن نتنضى حكاكيا نكمل نتنضى فلاسن هاد نجمع لي مويان يوكن في واشو اللي نسن يكونو ديال الحبس وتخصن ورا. J'ai créé une commission qui s'appelle la commission de soutien aux détenus سلامة وإذا كيزمرن أنا دعيونا والسكين يوكن في واشو اللي ناقيو ماشي تسيد راي الحفل والحسنت باللي تموت قبايليس تين يتحاربن ثلاثة تين يتحاربن غير ثروانسن هاد السنة فلاونا كلمة في العام تنمير في الوين والجيران تلميذ. كنا غتفهم لو بروجي ريفيروندوم بور لا كابيلي اما سحاسبه كما نتراجعوا. azul تنميرت نون يمدو سام تنميرت النهار كلي هكا وداكا سي كوم تيغري خاطر زعما كداش ولا ريفيراندوم تيغري كاع ما تيد ولي ختي فرانسيس تي ولكن غتفهمن لي زارابوفون او لي فرانكوفون ما الا سننا غيد. Cela fait un demi-siècle que nous tentons de débusquer le pouvoir en place.
un demi-siècle que nous crions pouvoir assassin. Et franchement, j'en ai assez de n'entendre que l'écho de ma voix qui finit toujours par s'étouffer. 50 ans de lutte contre l'ennemi, mais aussi contre nous-mêmes. Et c'est toujours la même rengaine. On a tellement été prévisible et trop souvent monotone dans nos actions que même cet ennemi arrive même à anticiper jusqu'à nos réactions. Et il va même les provoquer pour nous narguer, nous distraire, nous décourager. Et malheureusement, ça marche. Qu'avons-nous à perdre à présent? Et si on se donnait une chance pour une fois dans l'histoire de notre peuple, qui n'aspire qu'à sa libération? Ce peuple qui a toujours accepté de vivre dans l'ombre de son ennemi. Nous avons appris la mauvaise habitude de nous affirmer sous l'aile, sous l'aisselle, dirais-je, de notre ennemi. Et nous continuons jusqu'à aujourd'hui. Il est temps de saisir cette chance en or. Essayons. Au pire, nous revivrons encore un autre demi-siècle à crier, à pleurer, à marcher, à réagir et même à mourir. Grâce à la clairvoyance de quelques hommes et de quelques femmes et notre visionnaire Messès Louay, Farhat Mehni, à leur tête, nous avons aujourd'hui une issue de secours. Ce référendum est une porte d'accès à la dignité, à la liberté, à notre indépendance. Nous rêvons tous d'une république kabyle, n'est-ce pas? Une république kabyle digne. Et tous les peuples ont ce droit. En fait, c'est un droit international. Pourquoi pas nous? Il est temps de prendre notre destin en main et d'oser une nouvelle ère aux générations futures. Et c'est un devoir. Nos parents et nos grands-parents, ils ont fait ce qu'ils pouvaient faire à leur époque et selon leur conscience et leurs moyens. Cessons de nous prélasser dans cet acquis trop désuet à présent et pour le futur. Ce référendum va nous donner la chance de goûter au bonheur de vivre dans une vraie république. Et même si cela est un risque, n'est-il pas encore plus risqué de continuer de vivre sous le joug de ce monstre qui en fait ne survit que grâce à nous? Ce référendum sera notre cri de dignité et notre message au monde entier que nous sommes un peuple qui connaît ses droits et qui sait les arracher. Hier seulement, nous avons démontré qu'avec cette Algérie, nous sommes séparés et que nous sommes deux peuples distincts. Les frontières, pour ceux qui s'en inquiètent, les frontières sont déjà tracées depuis longtemps. Elles ont été tracées depuis longtemps, depuis que la constitution algérienne nous a exclus, depuis que l'école algérienne nous a exclus, depuis qu'ils ont commencé à emprisonner, à assassiner tout Kabyle digne qui réclame son identité chez lui. Depuis que ce gouvernement algérien a décidé de passer au plan zéro Kabyle, la séparation maintenant elle devient imminente et très urgente. C'est une question de survie. Votons pour dire oui pour une république kabyle, pour une Kabylie libre et indépendante. Et osons nous affirmer pour une fois, rien que pour ce que nous sommes et ce que nous voulons être. Donc, merci, n'oubliez pas de voter. أزول مسرزة أتزوار عزيك سموز كتد الزف لون الزف لكنت يلي يون يلي يوث ادس لنا كذورا نا يلي يون يلي يوث انا غدس لنا تشكي اطابير تقبيلي تيفي تصدر تيفي
لكن تيغري جيوني المزين قبايلي يبغي غتساعد يا ليون يا ليوت ديال زنا السارده نكي اديني يتيمون تمور قبايلي اشكو يبغي غادي ديرها اكني اللي غدا قبايلي يبغي غادي ديرها هادي اللي غدا نكيني وبغي غير غادي ديرها ضوايض النظام ثمغلينو غير تمثال داكي تيمون تمور قبايليت تمغلي كيوني المزين إيك عاشنا أزال نساوي 20 سكواس العمريس إدي غران ذي كول نتمور تجاري تمهرسانت ما تسمسنا يا سعد داغ دوالي و يرتيك تيتون في كتبونيت قرغد يا سكون ابيل فرانسيس ان ديكالاج جينيراسيونيل اي غار وإذا كي يغلب ذي الأعمار وإذا كي قلان تنودا استقبالي بابا ديما تشون في كاس تغنيت ils ont côtoyé إمدانا يكتبن دي كتابين ils ont côtoyé إمدانا يكتبن أسفرو ils ont côtoyé إمدانا يقوزلنا في تقبايلي ناخذ تمازيغ à un moment donné malheureusement سحاس فغطاس إمي لا جينيراسيون كتصور بانكي ce n'est pas la même affaire ce n'est pas la même chose ماشي ديوث نتغاوسا غاي غار نكوني غسيل المزيان nous avons été dépolitisés ما دفر دخل نتسداوي ثين كدغريغنا كدغريغ مثنيو nous n'avons pas le droit d'organiser une conférence débat إوا كنا كتفكن l'autorisation غتخدم une conférence هذا يشدنا سيرتيتنا ذاين النظام هي قاكي تدين ذا نواد داوض شو غير الديني malheureusement نكوني إكغرانك سداويت ذي 10 سنين ذي 20 سنة غير دفير وذا الصغارنا راه غايني كويمنا تنغار تسكر كاسي داك المدن ديك غارباز دونك هذا هو الجزائري مهرسان a réussi de manipuler une chose très importante dans un peuple qui est bel et bien l'éducation دونك نكي ثغرينو غتساعد دغي واراش ناغي المزين ناغ إقلان تيزياو ناغ تنوداو il est temps ذلوان نكوني ذرقاز ناغ تمطوط مزي ناغ تمزيانت أدناكم شي طاحن تموسني أدنا جوار غورون اللي تقول ثاني الشبان تيكي قد تمليلي ذا شو تقبالي ذا مكي قد ناغا في تقبالي أخاطر ثورة الشباد ربي nous avons franchi une étape très importante. Nous pouvons نهضر في l'indépendance de la Kabylie. L'indépendance de la Kabylie, c'est شنو معناس؟ أتسيلي un état souverain, libre et indépendant. أتسيلي ديك الشيني ديك الشيني. Chance que nous avons أفوقارونا أمذانا مونقار فرحة مزيغن. Ce n'est pas uniquement un chanteur. Ce que je trouve qui est inadéquat, Francis, ما يقديني وانا حمل فرحات en tant que chanteur سنساعد دير ثغري سياكي ما ولا نسيت وذاك يبغى ندير فرحات ذيك كادرني كان دان ارتيست وذاك يبغى نرزن تمور تقبيلي اشكون يفهم تيدت امسلين فرحاتي مازغني مولان ذي تسلاتينيس هذا حصويا كان بلي ذا فريدني كان وسفروني دي بوين يكشمي ثرد سفريد تسارتي دونك اسا كوني باش تغزو في غير طاس مسلاي مالا الاول كي بغا ندير نهضر النظام امزورا نجرن دافريد ثورا الذنوب انا غتنرفد اما انا غي واكنا تنرفد يا كنحصو ذا شنو يا كنرفد ذا شوف فريدي نجن لا ذا شوف فريدي دنوبي ذا ني ولا فريد كي اخي السوفا دونك وفان اترافير لي رونكونتر يشفان ديكي قد نتمليليا حمله موالي غيون يسعى 26 سنه العمريس يهضر وين يسعى 60 سنه 50 سنه خاطر الهضور ذي الدينار اثنا رقصه قارو اني دنيضيها هذه دجا اني دنيض تريا الفيره ترى كوتي وني دنيضيها اتفكري جماعه ديال زيسار زداد وني دنيض ديريت وتسغفي غير خاطر فهمها غير مدانن وين عاش 80 وين عاش 2001 وزمر ضد داك الشيء السنه وزعفران او حمقاره سي با لا ميم شوز نثنين عشند في لوين ناغز الناس انت باقي تسداويين في لوين ناغ توثنت تجننت نقاري في داوال مي ما تخمض في ذات ما تدعشت سي با لا ميم شوز نو كنا en 2021 on fait des constats
Mais il y a des gens qui ont vécu ce constat. Je me dis que je suis d'ailleurs à faire باش نكفوا اول انت كارا هاي قبايلين في قبايليين اموسب فرانا قبايلي اما نعضل وري رقم يون وري سنقاسي قيمه كيون وري سخسار يون ذا موسو يدنبون السلويت اثنكبي السلويت اشو كان يقاد عصوني مثلا كنظن ماشي ذا الزمارون الزميره راه الشوال لا خاطر في لنا نزمر ما يشوال اشو كان انو جور امنو نبودي السلويت نبغى نكمل السلويت دايوغ السلويت كيسوا شو نسنا اثني ران عرقنا سني بردان هذا فضل ساكين لعبنا كل كارت ذاك لانسن مي لا كارت كي باش تغضينا موسو وزميرنا لا سالفنا غير مغناسن وي مي الحصايه كان بلي كدير باطل خدمنا دي شات داكوزاسيون وي مي اللي كذباني تقارن دونك ستوكل ذا فوز دكفوس اي قبايلين ولي كان راه ساموس بفراني مان في بولات قبايلي تنديت ورتنمديلانا un suffisant c'est maintenant pour l'indépendance de la Kabylie. Parce que ma dernière phrase avec laquelle je vais clôturer, la Kabylie va vivre 1000 fois mieux sur l'Algérie. Par contre, l'Algérie ne pourra pas survivre sur la Kabylie. À l'autodétermination. Vive la Kabylie, libre et indépendante de la vie. تماك يا عمر انا ديثر مسالي جبار نتا غادي تفهمن sur la plateforme les détails techniques sur la plateforme informatique pour les inscriptions pour les détails le référendum يثمر التقبيلي نمرث علي جبار اصوات غورك تنميرت امسا ازولوك يسون يقبايلين تقبايلين ودي تبع تيلي يزري تقبايلي تي في يثمر تقبايلي لربعة غمان دونيت ازولوك في الاول ازولوك يسون اغون تسفهم عيث مثلا ما كنت تزرع ما سنفار تيموننت تمر تقبايلي دوين اكتفنا بريديس هذه الدو غالما ذا سن 20 ديفريل 2022 دونك تلوا ولاو تمور تقبايليت ساو لازم تمور تقبايليت هو كان اروح لنا تساسليس نسن دكودون اين مقام لو ريسونسمون وهذا خدمن افران اين مقام لو ريفيراندوم دونك ثم جويت كان باغات تفكر ان بتي ديتاي بارابور على الودون على ريسونسمون ميال قبايليت كسان 16 سكواسن ديال عمريس ذا ساون ذا زالفيس هذه ريسونسي وذا الواجب ذا غادي تمور تقبايليت هذه ريسونسي ميك ريسونسي هذا يروح هذا يخدم هذا يفرن نغالا يثيموننت تمور تقبايلي دونك لا بلاتفورم الكترونيك ça s'appelle e-kabylia.com لأن l'un déjà de l'agence سيول هذه تقبايليت تي في sur internet تسماركي e-kabylia.com هادشي هذا ديفيرونت deux onglets يونلقى ناس اودون c'est-à-dire le recensement يونلقى ناس افران ناغ لو ريفيراندوم صاد تساوي لا تختارض تمثلاين 3 قبايليت 3 فرانسيست 3 انجليزيت دونك ما تشنضر ودون تحواجض ايواك يعني مقارنه تساوي سوا ساك تساوي ثمور قبايليت السيتويان دونك يحواج المقارن اوتون التليفون يكتب لادريس كوريال نا قبايليت قالناس انا رميس نغرمان Donc, il faut que je donne une adresse courriel, une adresse email. On peut un courriel alors que les autres connaissent email. Donc, l'adresse email et le numéro de téléphone. Vous voyez les deux préalables. Je me dis de la plateforme de recensement. Mais je me dis l'adresse courriel et l'email. Je me dis que c'est une donc, c'est ismi, une couche, le sexe masculin et féminin. أبغى تشمض ليدونتيتي سيتويان دونك تشمض عند ثلولض إمن مثلولض لا دات دو نيسونس أبغى تشمض على مولانيك فافاك ديماك دونك اسم بابا اسم جماك نكوا جماك
ابا تشمض على تدارتيش دونك واكي داين يسهل المره دونك ما تشمض الفيلاج دوريجين تسيليكسيوني لا ولايه دونك لي ولايه الى ندي ثمور تقبايليت تجي جالس الطيف برج بوريج توفيلات تفكايت تيزي وزو بومرداس مثل شوازيض سي ان منو دو رولون مثل شوازيض لا ولايه نش ايديفك اوتوماتيكمون لا الدايره اكني لا كثيرا لي الدايره الى باغ اكزومبل تفكايت نادي توفيلات نادي الطيف ابري يديفك لا كومون دونك سي جوست ذا شوازي كان شوازي ذا اختيار كان اختيار اون فوا ثاكي اتماركي تدارتيش باش كتماركي تدارتيش عندنا نفكيونو مزيان عندنا باغ اكزومبل كاين صداع دكوات جنون دونك تبع غير تيزي وزو دكوات جنون عندنا دكوات سايمون دونك دكوات سايمون ماكش ما يدي في كوكتو ذريني لان دكوات سايمون اختياراتنا هنا ما تدي دونتيفير بليك باغ اكزومبل صداع قاوج سي ان اكزومبل دونك كتماركي هذا نوتر شوا يوكن تماركي اسميك يتبغيض التويط دي تنكيثيك نتمور تقبايليت اسم قبايلي اسم تواشولتيش يكذو ذروميش ادينا باغ اكزومبل كيني ذا دايان نثامر بذروم اثامر مثل كيف ويكي تخدمض لا سيتوياسيون مشي تقارن ماريتال وين يزوج هذه ماركي يزوج وين يديفورسي هذه ماركي ديفورسي وين يزوج هذه ماركي سيليباتير انسي سويت مثل كيف ويكي تعدي سنة تنقيضين بيرمون تكنيك دونك تروح ديش تيليشارجي ثين كيفيش بو امبورت ثين كيف تساعد ما ثين كيف تمورت تزاير ثنتورا نا ثين كيف بان تمورت كويس تسيديرض نا البيرمي دو كوندوير نا اين تساعد لا كارت دونتيتي تيليشارجيات لو سيستيم بار ميزور دو سيكوريتي يخدم اون بريز دو فوتو اون ديريكت ما تخمض لو ريسونسمون دونك كي لا فوتو اتي ابلودي واحد السر داخل السيستم مثل كيف هذوك ويكا هذا تماركي تيليشارجي تروح تسوفجاردي لي دوني نيش مثل تسوفجاردي تالمون لا بروميير شوز يستفيدوك مزوالات في كذا سينا دايس كوريال تروح لا بواط ايميل نيش تفض ان كوريال ان ميل ان ميساج ايدي فكن تسالوت اكذا فين كيثيك الكترونيك الريسونسمون نا بودون سي سنت الاف فوتيض نا تروح لا دوزيام بلاتفورم مقارن افران دونك تكوبيض لي اي دي نا ليدونتيفيون تصور تكليكي في اودو اسمها في فران تماركيض ليدونتيفيونيك كان ديال الكوريال نيناش تعنو تسالوتني نا المود باس نا لا كلي امي في الشنار دينا ايدي في كابري تساويلات ايديني ذا شوث وسنفراكي ذا شوث لو ريفيروندوم نتمور تقبايليت اتختار دابري اونتر نغالا مي تختارض اتفاليديض استيديني فوتاض يثمور نتمور تقبايليت استيني وي نا داكور نا ياس مثل كذا لافوانيش تصور un sentiment, il y a un sentiment comme quoi tu as fait un vrai devoir إثمورتي وتفرح مليح c'est un sentiment chacun كي تحسو مثل كيفيض إفران أديوال ذا نيون الكوريال الأدرس اسمها لابط مالينيك أشيني فوتاض c'est un message de retour automatique avec des confirmés بليك فوتاض نكوني تالمو أنا كنخدم إما غناسن إقباليين ثقباليين كنخدم نفرحيس خاطر ماشي ذا تيكالكاس ذا سنفار إكسان نزل ذا مقران إكسان لو ريسونسمون ذا لا باز ذا الساس نتمور الثقبايليت إفران نفرند نناد نو سوم ريسبونسابل نو اسومون كو نفغاني لي ذي الليين نفغاني لي ذي ثمون نتنا نفغاد نفنوها وانا كنا مثل كيف ما يتمثل فرحث زوزر تكنيوني هو ذا زرفنون الزوخ تكنيوني هو ثنمير ثنون ثوذرتي ثمور ثقبايليت ثوذرتي وغرفة قبايلي ثوذرتي قبايليين تقبايليين السيول كان يثللي محبس نتنكيث في اللي محبس ليدونتيتي كابيل في ملي في اللي محبس يبين الحبس الجزائر في اللي يجملوا ناس في اللي يجملوا ناس ثنمير ثنون نكمل تاهيلنا
وقبل نعديت على ليكزيبيسيون غاردان تيفير لاس ليكزيبيسيون سبورتيف اد نسلث اون اتوندون بريباري مانسن اد نسلث وسفرو في لوناس حمزي اكد لي ديتونيوك انت كذا قلت في ثنيد تبوز على الراس كدير على كاميرا كنطير الزول ميليسا تمشطوح في سنن الدالي مقارن الكاراتيه نسا ثلاث دي بريزونتين الشيخ عقيل الكاراتيه اقدم دوكاليس Elle est un peu gênée, mais elle doit être à l'Imanis. C'est toi, had une sila. Y'a nous venons de ça. Aujourd'hui, on va avoir une présentation de karaté du loisir Télé 8. Merci d'être présent aujourd'hui en cette belle journée ensoleillée. Maintenant, on va regarder la présentation de karaté de Telset, Equinas et Wersin.
Karaté.
exhibition de karaté avec Montréal. Nous venons d'assister à une belle démonstration de karaté. Nous remercions l'équipe de Telse, Tikinas et Welsin. Merci Mélissa pour avoir présenté l'équipe de karaté. Merci à notre équipe de karaté. Je vais juste lancer un appel. ويدي ستاسيونين ثماياجي حذر ديما ونات راني بروسين ويدون ولا رند ستاسيونين درنم une petite minute دي سيون الشيخ نظن الكاراتيه دي خدمين ديمونستراسيون dans 2 minutes après نكمل لو بروغرام نام هيلا سورفتنا حاضر ثاوي ستاسيونين ثماينا كاينه راني بروسين مش عندك شربه غلاي تنمي أول كذا كيق منك un dojo Kabylie Châteaucamp pour enfants parents Montréal qui sont intéressés pourraient nous contacter via Damer, le Macameri du Nord. L'idée c'est un dojo à but non lucratif avec un paiement symbolique. Les dojos. Nous, on va demander juste un pourcentage minimum. Donc voilà, je m'offre. Il n'y a aucun intérêt pécuniaire de ma part, bien au contraire. C'est juste pour ramasser des sous, et puis former les parents, les enfants dans le plaisir, l'engouement, et voilà. Et l'autodéfense, pourquoi pas. Voilà. زريغا تصديونيك تراجعون أرجع قديم مسلي الشيلوات. أنا داما. إيه مصغر ثقفيلي. أنا يس. أليسيا. أستقاذم لي ميكرو. أستقاذم لي ميكرو. سكي. ليليان إيفان سكي. أم قرأتي ولا سمعتي؟ عندها اللغة فينا تروح إليسا C'est bon, ok, c'est bon. يونسن زي سنت للي زي صار النقبلي يفرد يرسمنا يالي والنبي سوالي صاصبا تذيلولي أنيا الصوت التكرار نغني واجينا نحبس فيه مستواري ذكرى ستشتيك الأفلالي السما ذكري مستعرف الذكرى
نكني أحسن تبري نكني ساعتي صوري نكني أحسن وزن واجينا نحبس فيه نسواري نقرا زيتي نفلالي السماء كاملي من كان بردين تقرا أو نديفكوك بقران تعام لي كادو أو نديفكوك بقران لي كادو تنمير هذا لا بوز وين يبغى نادي انسكري pour les inscriptions la coordination كي ورا شقيد يوسان هاد شنون لي من ناسيونال تقبايلي اسنيني ثاني ثنوان في تقبايلي ثنوان مي ترفدم تقبايلي دي ثمورت الكندا ثمورتي كي تمسلاي تا فرنسيس تا كذا تقليزيت نوثني رفدن تمسلاي تنسن تقبايلي شنان داهيل اقبايلي ذاكي ديال كندا اسنيني ثاني تنسن ستة ولا غير أنايس تبعها كي يحفظن لي من ناسيونال درت ولا غير إليسا ولا وهاب إليسا وهاب أروح أبدا ذكي إيفان سبتي ليليان الميكرون ديال الميكرون سوى الميكرون C'est qui a chanté avec nous? إيفان سبكي ليليان سبكي بلو ليلي قصدك أمورات بس الكاوة كذا كنت عندك لا ولا دنيا شيء فلوس بس عميو مستعملة
qui c'était au départ, c'était dans le cadre de l'ordinateur, on avait fait des certificats. Donc il y a le micro. أودي لأنه أودي لأني برا النار تخيل أو كذا يخدم النار برا النار تخيل سي با المومون ودي سوجدنا ثمانية ثقي بوسع ثنميرث نكونتي الكل ثنميرث نوني ميد دوسام الساقي ذا سمكتي بواس 14 يونيو 14 جوان زوج في يوان نار 2001 شو يضرنا سنين نزرات الكل معنا نمار السني غادي يقيم كان ذي ثيرا غادي يقيم كان ذيك التصويرات نعطي ولافين ونخدم الشمايس اما كان وقابنا كي قالوا حنا السني راه طربانه 50 دموت ندقسني كان سيمانيس لان ولاد وقابا كاع نسى سنين الحراش لمار ورثي ريالا لماك انا فاض ذاس بوغلان لا جورني دو لا ناسيون كابيل ذاس بوغلان قبايلي في اللي وقابني اما كان نروح لنا مثاقات تشات غيولت الساقي يونوري زمير ديني 14 جوان نكوني كاني تخدمن 14 جوان ذاك ذو ذا قبايلي يكصبن على الجزائر اشي مي تخدم لما كان فاض جورني دو لا ناسيون كابيل. Il faut s'interroger sur le sens de la nation. Qu'est-ce que c'est qu'une nation? يكون تمقرم إموالا على الديكسيونير تفهم la notion de la nation est ambiguë. Mais il y a un élément essentiel. Différentes nations, si l'État n'a un pays فمورث أكذا la nation ثلاثة يجيجلان. فمورث c'est une nation géographique. فمورثيك تزرد سجيوغال تيلاسينس. Un État, c'est une administration. C'est-à-dire, il y a des lois qui appartiennent à cet État-là, qui sont votées par cet État, qui sont valables seulement pour cet État et les citoyens. Et puis là, la citoyenneté, à Rarman, la citoyenneté, c'est celui qui est concerné par les lois de cet État. Mais la nation, d'Achout, la nation, c'est une conscience avant tout. Une conscience de quoi? Une conscience qu'on a une histoire commune, une langue commune et une origine commune. أنشتاقي إذا غيخصني يخص قبايليا ولا زيك يخص مزيغ نسومثا يوان يكفاق نزيك ذما سينيسا يكفغانا يخدم une nation berbère. Nation amazigh, c'était des royaumes. Il a réussi pendant qu'il était vivant et ensuite nous allons que شوي ضران فرق نسمي يموت قال وراويس من بعد مسنغان تكشمد من بعد تكشمد الروم دغاس قسن ورد نرفيد سوق الروم من بعد الحون الحان الحياة شحال ذن الندوة كذو ذن ستثلاين نسن وفرارن سيت مازيغ ثنيو ثمازيغ تقوم القر ثمازيغ تقبايلي ذي ثمورثي قبايليا تشاويث ذي ثمورثي ترقيا إيشاويا تترقيث ذي ثمورث إترقيا أرثقالا دونك الساقي مادنيني ثمازيغ تسوى شولت نتوثلاين السيكيدو فرانن تثلاين كيف نتمسلاي تثلاين كي ذاك ذو ذاتي تمسلاين. Le 14 juin 2001, c'était le jour où le peuple kabyle a pris conscience qu'il avait finalement en commun une langue, une origine et une demande des droits. Les droits pourquoi? Les droits pour le reconnaître en tant que peuple. Les droits civiques. Les droits civiques et les droits civils sont liés à la citoyenneté. Hachimir, Khatar, la conscience collective qui fait qu'on appartient, qu'on forme une nation. Zich, Fedderth, Youn, Thanet, Ken, Shwal, Tedderthis,
ما إلا وين ديضران أدخل من العرش c'est circonstanciel. C'était des alliances, souvent des alliances de guerre. العرش يتبدل أتزرون ثلث طيض زمان تبدل العرش. Mais la nation, comme quoi on forme une nation commune, c'était le 14 juin 2001. Hachimir, Akhatar, L'Dzaïr, c'est d'abord un État, un État pour gérer des affaires administratives. Les frontières inès étaient artificielles, parce que les Français, Missarhi le Maroc, Missarhi Tunis, تحردوا عمرني عم قراحه تسمى يموت تسمى الجزائر ثنين الثلاثيه ذا ساون تاكي كان قاعد نلهي انج تونس انج مروك هاد الهين كان دونك ثمور ثنين il avait ses frontières artificielles. La Kabylie avait ses frontières naturelles. Donc la Kabylie, elle avait existé avant l'Algérie. Algérie, c'était Alger ou le suffixe IE. Amadine, Tunis, Tunisie. Alger, Algérie. Donc, Français, quand ils ont créé ce territoire, une administration pour ce territoire, algérien, c'était juste une portion. Alors, les frontières les Romiens ici فكانيسم راناس اي الجي يفقد الجيري بوين فينال من بعد غادي الجزائريين النيا قالناس لي الجيريان وقالني ما قال الجيروا زيك قيم ندو قالني كان يكزد غندي 8 سنين ناضي في مدينه النيا وما كثمورتي قبايليين سي زيك اثلا. La nation algérienne, elle n'a jamais existé à Irak parce que la conscience, on n'a pas cette conscience qu'on appartient, on n'a pas cette impression qu'on appartient à une nation. Aïra, la nation arabe. Si les années 80, arabo-islamique. Nous sommes conscients du fait que nous n'appartenons pas à cette nation. Nous ne formons pas un seul peuple avec les Algériens qui se considèrent comme appartenant à une nation algérienne qui est définie dans la constitution comme arabe et islamique. Alors il ferait Wawel. On ne forme pas non plus une nation avec ce peuple qui reconnaît l'identité arabe comme son identité et qu'ils veulent nous imposer. On ne forme pas un peuple avec une nation avec ce peuple qui se considère, qui a comme langue arabe et qui a comme une conscience arabe et qui a comme idéologie arabo-islamique. Nous avons nos valeurs. نسا ثلاث النار نسا ثمورث النار نسا مزروي النار سقمي أولاقي أغرمان citoyen نغولاقي cette notion de nation il faut la prendre au sérieux ونفغالا أن توانهر أم المال هذه ليون بوكذود إسا إزرفان هذه ليون بوكذود ويضو لسايا إزرفان وتمخل سلام بايد مخرج كان ذي ثمور تقبايليت ثوثلاث تقبايليت من ما تقارني وردان هذاك شمني وردان اسمزوالو اسكواس امزوالو غد قارن طرف اسكواس وسين غد قارن طرف اسكواس وسين غد قارن طرف يانا طرف سبحان ما تمديت اسكواس وسين غاس نديرلو نطاروميت انا ماذا اسكواس وصرفان اجني وردان بقبايلين التقبايليت هذه غير تقبايليت ثلاث بقماس ذوك غرفاس دي تمورت ولا ذوك زلال ولا ما هو يسا تخدم غرفاس تخدم ما هو كذا الزخي السلف يرنا هذا الناس كواس وصرفان غاد قارن تعرف ثلاثه سوايا اسمنا ماشي ثلاثه سوايا كواس اين النظن الكل تعرف إثولا نجي قبايلينا كي جارين فدلنا جارين زمرنا فدلن تيكلين الجزائر وكذاك زمرنا فدلن تيكلين تمورت نسان سامورثني اكودي شاركنا مزروي شاركن العيوذات شاركن توثلايث شاركن دا شو تنسم خلافن حاشا مغليثة سرفيف وقاذني معليش زمرنا نكملن. Alors une nation c'est ça, une nation elle forme un peuple qui se reconnaît autour de certaines valeurs dans l'histoire, la culture et la langue. وقاذا دياسن
زمرنا ذي هاد كشمنا لا ناسيوني معنا إلا أفدونا كنات دو سوسلايت إلا خاص تعرف السوسلايت تقدرنا مزرويني قدرنا كاين دوفان دينا الساقي ماشي ذا شتا راه يضرون الساقي تقارني نكون قبايليا إلا كان قدر تعرف سني ديوران يديو بنسي العربية السعودية إلا كان قدر الدين ني غيدبون سي العربية السعودية إلا كان قدر لي فالور ني غادا تساوي سي العربية السعودية تالا ما تسدار اش غنخدم نكوني إبا فدرس إما نون فدرسين كيف نون vous changez d'identité et vous changez de langue. Alors voilà ce qu'on يقبايلي ناقي غير السوثونيك بغانا نفدلن تيكلي الجزائر ماشي تيكلي غنفدلن الجزائر الجزائر هذا سني فدلن تيكلي غاكتين كيتيني ثنيا تنمير ثنوان. دونك اون دغرق لا شو يوريغ وريختت في اللون وريختت في اللنا وريختت في كل قبيليين هذا دغرق ستروميث خاطرش دي ثمور تفرانيتين لا ولا قول ذو كاف ماشي دي قبيليين لان دي قبايلين بس حسينا راه قبايلين ذا غني نوريثي ستروميث باش تفهمان باش زرن دا شو يتخمم القبايل باش يتخمم الماك انافال ما سمحلي او تيدغرق ثورة اولا كي دوريغ بالكاغا. Quel bonheur que de clôturer toutes ces interventions pleines de bon sens et de pertinence au sujet de l'activité politique qui anime particulièrement la scène kabyle. ولا ميرو كذا شويه يضرون دي تمر القبايل الفوت الريفيروندوم وكلش دونك هاد المسايفه نشتاقي ce qui se dégage des propos entendus aujourd'hui confirme la détermination du peuple kabyle à faire tourner la roue de l'histoire en sa faveur en ne laissant aucun répit au colonialisme arabo-islamique destructeur. هكنا نقدش الكل إنسان يسوي هاد المسلايغ فلاس. Le peuple kabyle peut être fier des acquis politiques capitalisés pour mieux comprendre les défis de l'heure. Il n'est pas faux de dire aujourd'hui que pour les Kabyles, l'indépendance de leur pays n'est plus un tabou, mais un objectif national qu'il faut pacifiquement atteindre. J'insiste sur l'adverbe pacifiquement. Le refrain redondant de l'unité nationale avec lequel le pouvoir colonial algérien nous a des années durant berné et anesthésié est devenu un lointain écho inaudible pour les oreilles d'une grande majorité de mes concitoyennes et concitoyens. Je suis de ceux qui croient en cet idéal d'indépendance de la Kabylie et je milite comme vous pour y arriver plutôt tôt que tard. En ce qui me concerne, il n'y a qu'un seul homme qui croit plus que moi à l'indépendance de la Kabylie. Vous l'avez peut-être deviné. De qui il s'agit? Anouin. Il n'y a qu'un seul homme qui croit plus que moi à l'indépendance de la Kabylie. Vous l'avez peut-être deviné. Il s'agit de nul autre que le président du Makanavad, M. Farhad Meni. Si j'affirme cette conviction, ce n'est pas pour diminuer de votre engagement ni de votre mérite, mais je suis persuadé que c'est une conviction qui vous habite toutes et tous. Les Kabyles qui adhèrent à la stratégie du MAC, même s'ils ne sont pas structurés au sein des instances organiques du mouvement, sont d'un tempérament combatif duquel ils puisent cette énergie et cette détermination pour affronter la redoutable machine de répression du pouvoir colonial algérien. Ils ont compris que pour gagner un combat, il faut recourir à la force qui se trouve entre les deux oreilles, à l'intelligence
et non à celle qui se trouve au bout de la Kalachnikov ou celle qui se trouve sur un char d'assaut. Nous revendiquons le terrorisme des idées, celui des échanges de langage civilisés, du dialogue et des arguments, et nous condamnons toute violence, même verbale, envers nos adversaires ou même nos ennemis. Le pouvoir algérien se ridiculise et sa dernière ineptie est celle de classer le MAC organisation terroriste car il pense pouvoir récidiver avec la solution qu'il a utilisée contre les islamistes durant les années 90. Le MAC donne des cauchemars aux vrais décideurs politiques algériens, lesquels sont entrés dans un état psychologique de fabulation, grave au point de voir des fantômes de terroristes kabyles surgir comme une génération spontanée. Que le peuple algérien soit rassuré. Je ne m'adresse pas au pouvoir, je m'adresse au peuple algérien. Sois rassuré, le MAC n'usera jamais de violence envers quiconque, comme le stipulent ses statuts et son expérience de lutte pacifique depuis sa création. Mon message aussi s'adresse aux Kabyles qui croient en cette Algérie, pour leur dire qu'il est de votre responsabilité historique d'éclairer le peuple kabyle par des arguments convaincants relatifs à l'option que vous défendez. Le MAC propose au peuple kabyle l'indépendance. Il la défend avec pédagogie et pragmatisme, mais en aucun cas il ne l'impose aux Kabyles. Il ne peut se substituer au peuple. C'est cette différence d'approche qui nous distingue des autres organisations politiques kabyles qui ne font pas de la volonté du peuple kabyle leur priorité. Pour les jeunes et les non-kabyles, cette journée de la nation kabyle est une date historique, extrêmement importante. C'est le 14 juin 2001 que les citoyens kabyles ont inauguré un processus d'affirmation de notre existence en tant que peuple. C'est ce jour, après la répression par le pouvoir colonial, avec la complicité tacite du peuple algérien, que nous, les Kabyles, avons compris que nous n'avons plus rien à partager avec le reste des habitants de cette Algérie qui nous extermine. Le combat pacifique continue jusqu'à la victoire et merci de m'avoir prêté attention. ثنواني متكسم الوقفة كي الوقف برا ونوان تواشيري ونوان تسام درداقة تيري ميدنا نحواج ذكري نحواج لونيتي كابيل نحواج أفوس المعاونة قبيليا لكن عاد نسوفوث يمحبسنا عاد نسوفوث لي ديتوني في ليطا الجيريان تمني ساعة ميدنا في السواق في كارزن في منيريث النظام أو أدفكر في غري هذا ديموكار داكيد نخدم لا فوتو دو جروب أزولا ميدار زمر داكي أكن هاد نسميكتي أي نظران يثمر تقبيليث شوشفان 14 جوان 2001